السلام علیکم، شرپداریں اشکنوک و چاروکاں، ریڈیو کوئٹہ اسٹیشن ءِ رنگیں بولان ءِ مراگش ءَ شمئے مہماندار ڈاکٹر زاہد دشتی و مروچیگیں دیوان ءِ سوجکار کلیم اللہ بلوچ ءِ نیمگا شما سلام درود۔ شرپداریں اشکنوک و چاروکاں، رنگیں بولان مدام پشنبے ءَ 3 بج و 10 منٹ ءَ شنگ و تالان بیت۔ اے ریڈیو ءِ آفیشل فیس بک ءَ شنگ بیت و ہمے وڑا خضدار، لورلائی، تربت، ژوب و گوادر ءَ ہم ریڈیو دنیا ءَ شنگ و تالان بیت۔ اے مراگش ءِ مئے کیمرہ مین انت محمد رفیق و مئے انجینئر منظور بلوچ، محمد قاسم ساڑی انت۔ شرپدار، رنگ بولان بلوچستان ءِ عکس انت کہ بلوچستان ءِ زبان، ادب، دودمان و مختلف رنگاں پدر و ظاہر کنت۔ شرپدار، لبزانک، لٹریچر اہم انت، آئی ءِ ارزشت و آئی ءِ اہمیت لازم کلچر ءِ یک اہم تریں بہراں چہ شمار بیت۔ و بلوچی لبزانک وتی جاگہ ءَ باز ارزشت داری، کوہن و قدیمیں لبزانک بہ بی یا نوکیں ادب بی، وتی مٹ وت انت۔ تو ما بلوچی زبان و ادب ءِ حوالہ کہ آئی ءِ مختلفیں پہناتانی سرا بحث و تران کنیں و خاص کر ڈسٹرکٹ کیچ ءَ کہ یک بلوچی زبان ءِ سرا یا کتاب ءِ تاکبند چاپ بوتا و ماہتاک چاپ بوتا، تو آئی ءِ بابت ءَ پدا ملا فاضل اکیڈمی ہم جوڑ بوتا و یک سفرے، تو اے بابت ءَ ما شرپداراں مجلس کنیں۔ مئے گوما دو شاعر ساڑی انت، مئے اولی مہمان انت ڈاکٹر اسلم آزار۔ ڈاکٹر صاحب، وش اتکے مراگش ءَ۔ منتوار آں زاہد صاحب، باز مہربانی۔ ڈاکٹر اسلم بنیاد طور ءَ میڈیکل ڈاکٹرے، پروفیشنلی، بلے آئی ءِ شوق، حب لٹریچر است انت، آئی ءَ جوانیں شاعر ہم است انت۔ و پدا ہمے کہ ملا فاضل اکیڈمی بی، زندمان بی، کہ میگزینے بوتا، 7 سال ءَ شنگ و تالان بوتا، آئی ءَ ہمگرنچ بوتا۔ و اسٹوڈنٹ زمانگ ءَ ہم ادب ءَ و ادبی ادارہاں گوں آئی ءَ ہمگرنچی بوتا۔ تو ڈاکٹر اسلم ءَ ما زبان و ادب ءِ حوالہ ءَ خاص کر آئی ءِ شاعری اشکنیں۔ شرپدار، ہمے وڑا دگہ ہم جوانیں شاعرے گوں ما ساڑی انت، اکبر علی اکبر۔ اکبر صاحب، وش اتکے مراگش ءَ۔ وش نام بات، جوڑ وش۔ اکبر ہم دراجیں مدتے ءَ گوں زبان و ادب ءَ ہمگرنچ انت و پدا ما ہمے زندمان ءِ حوالہ ءَ جناں، آئی ءِ بلاہیں کنٹریبیوشن کہ یک ماہتاکے بوتگ کہ 7 سال ءَ شنگ و تالان بوتگ، تو آئی ءِ شنگ و تالانی ءَ نوجوانیں شاعر، افسانہ نگار، دیما اتکگ، لچہ کار، تو اے یک مزنیں کنٹریبیوشنے۔ وت ہم جوانیں شاعری کن، واجہ اکبر ءِ بازیں شاعری مئے گوشندہاں گوشتگ، ہمے وڑا ڈاکٹر اسلم آزار انت۔ تو ما مروچی مئے مجلس ءَ ادب ءِ ارزشت و اہمیت ءِ بابت ءَ کنیں۔ اسلم صاحب، بندات ءَ تو وتی حوالہ بگوش کہ ترا گوں ادب ءِ نیمگا شوق و حب چون بو، وتی یک اثرے اگر رست آ کجا نیمگا رست؟ جی۔ منتوار آں زاہد صاحب۔ اصل ایشی کہ ما آ ٹیم ءَ کہ وانگا اتاں، نائنتھ ءَ، ایٹتھ، نائنتھ ءَ، اے دوران ءَ، بیسیکلی آ دور ءَ یک مارا یک قسمے بزاں جنزے کہ مارا کہ اے تقریباً 83 غالباً 84 ءِ زمانگے۔ جی، 84۔ تو ایشی ساری مئے اسکول ءَ کہ ہمے بزم ادب و ہمے کہ لبیاتی وغیرہ کہ ما وانگ، ما بیسیکلی ہمیشہ وانوک بوتگوں۔ اچھا، گیشتر۔ ما دو سئے کہ استیں، اے کنٹریبیوشن یک دو اسٹوڈنٹ ما واننتے۔ جی ہو، شر طرز وش گٹیا۔ ہاں۔ تو ادا ہم یکی مئے ہما ججک کہ استیں ختم بو۔ ہاں۔ اے حوالہ کہ استیں رندا گڑا ما اے دوران ءَ یک شعرے لکھت، غزلے وتی منا۔ چونکہ گل محمد وفا کہ استیں منی عزیز ہم استا اور یک قسمے گوشے کہ اولی مئے استاد ہم بوتا۔ تو گڑا ما یا روچے آ چونکہ آئی را من دیستگا کہ شاعری کنگا، جوانیں وڑے، یک کسے جوانیں شاعری ہے۔ ٹیم ینگ شاعرانی تو اصلاح کو تو پدا رادا کہ استیں سوگات ءَ غالباً اگہ من یاد بی، گوہر محمد ندوی۔ ہاں۔ اکثر اتکا اودا ما وت ہم دیستا خیر محمد ندوی ءَ را ملاقات بوتا۔ ادا بزاں یک قسمے ءَ منا یک دلبڈی و سکینے رسیت۔ ہاں۔ ایشی ءَ چہ پد کہ استیں ما کہ ساکم ہم اتکگ گوں۔ او عثمان غریب ءَ، مئے آپسر خلیل، خلیل، صوفی نذیر، عاقل بابا، ہاں۔ اے صوفی اور یک بلاہیں یک لاٹ یا۔ ما نوں چراں کستر اتاں، ما شے ہمدا ہمے صحبت ءَ نندگ ءَ مارا کسے دلچسپی بو و پدا کسے واجہ عابد صاحب ءَ مارا کسے سکین ہم دات، واجہ عابد صاحب ءَ ما اے رہبری ہم کو، مئے شعر ہم اصلاح کتا۔ جی۔ پدا مئے شعر ہم کسے او اگر جاگے راہ دیگی ہم واجہ عابد صاحب مارا، مطلب، مئے باز کسے مدد کو۔ نو ہمے وجہ کسے مئے یک دلچسپی یک چیزے گوما شروع بو۔ نو ایشی ءَ چہ رند پدا کہ ما اے دوران ءَ کالج ءَ اتکاں، اے نو کمے ما میچور بوتاں، کمے۔ ایشی ءَ چہ رند ما کہ اتکیں پدا مئے ہمے انجمن ادب و ثقافت، اے پدا کسے رندا جوڑ بو ملا پازل اکیڈمی۔ اچھا، ایش نام ملا پازل۔ جی ہو، ہمے چینج بو ملا پازل اکیڈمی۔ جی۔ من کہ کوئٹہ